یا. آی خاک ده سر منگل. سوک بچیم زن خو. نه، کمک خاک شوردم. بخور، مزه‌دار. بخور خو. دوای بچیم خو. بسم الله. نه. آکو، آکو. سه دفعه باید تیر شنی. امده ماشاءالله چی یک بوټایی که قد پشم جور شده، گرم گرم بلده زمستان. دیگه اینزی سرپاییش هم استه، خیلی خوب شه. اینیا چنده خوار جان؟ 350. زیاد مقبوله، خوب شیه، طعم طبیعی، خوب گرم. دیگه کلاش هر نمونه‌ش استه. نگار خیلی خوب خوب چیزایه، مثلا کالای شاله، نگاره، تمام چیز استه. خلاصه پریمان پریمان. دیگه اینزی کلیه هم استه. خدای خدا، صدقه استشنو یک تر دو کرد را بای نکو چی. اینیا دیگه چیه؟ دستکوله، دستکولایه. آقا، یک کولر چند میدی کولره؟ دیگه کشته گرمی گرمه. تازه بریوک دی لالی؟ خسته. خسته نه. چه خسته گردنک دی؟ چه رقم میدی؟ او خورد 20 روپیه. خورد چی؟ 100 گرم. خورد چی، یک امزی میه؟ نه، او دو از میه. دو امزی؟ یه، چه خوش گرمه. چیکه از کم خستم گردنک دی؟ خسته گردنک. من خسته. امی خش اجازه بخورم؟ بخورید، بخورید. نمکی مسته. اجازه بخوریم لالا. خب نازنینا، دیگه می‌خوایم بریم طرف کشتی سواری بخیره. دیگه عمران جان زیاد شوق داره، بابای بریم کشتی سوار شنیم. دیگه بریم کشتی سی کنیم و بعد است نیه، چون زیاد شلوغه، دیگه زیاد نفرا هسته منتظر کشتی ششته. دیگه نمفامم نوبت استه یا نه، دیگه باش که چی میشه. کشتی هم گرفتیم دیگه بخیره. انالی میریم که مین کشتی بشیم. دیگه زیاد سخته به خدا. اینیتا از آن آو بسیم، ما بخیلی سرچرخک میشم. دیگه انشالله بخیر تیر شنه. بسم الله الرحمن الرحیم. دیگه خدا کنه که بخیر بریم بایم. ما یادم ندارم که چی رقم میشه، چی رقم نمیشه. خیلی سخته. بریم که بریم عزیزا دیگه. چی رقم هسته که پیله ده قدر هسته. امو آهنگ که یک وقتا نششته زیاد مسافرو که از طرف استرالیا مرفت، بله بله استرالیا مروم ما. این دیگه زیاد گفته، نمی‌فهمم چیزه بود دیگه. حالا مو قایق شده دیگه بخیره، بله بله طرف استرالیا مریم. خب، عمران دیگه خدا شاخ شنده ابای خود دیگه سوار شدیم ما بین کشتی. بچه ها زیاد شوق داره. وقت از دور آمدن سعی می‌کردیم. دیروز ما ناوقت آمدیم، به اینجا آمدیم، فقط سعی کنیم پیشین ناوقت، چون وقت زیاد یخه دیگه نمیشه که اینجا نمیشه که آدم ما بین کشتی سوار شیم. از ما هم خیر بچیم سبا روز و از ما این سوار شیم. خواب داریم تا چوختا صبح شنه بریم کشتی سوار شنیم. دیگه خوب شد آوردم، شوق از اینا دیگه آبای نادیرش. از دست که ماشاءالله آو زیاد خیلی ساوز معلوم میده دیگه. ماشاءالله اینجا نفرا زیاد آمده. هر سال کس ده بامیان زیاد نفر میه، از هر ولایت افغانستان اینجا میه مردم دیگه بلده چکر برای فامیل خو. دیگه بیرون از افغانستان، از خارج هم نفرا زیاد میه به ایمنه. این خدا در نظر آدم میه که اونو چی میشه، این تا دار مخره ما رو گرفته به خیال تاشنم خلفه بیکو تمی گوشه تاب شد، ما رو گرفته. این تا کجا است؟ او خدا، تای قصرای بدین موری تای نیوی وی. آه کیا و کیا. اینی هم زیارت دوستا، دیگه نمفهمم، زیارت امام علی مگفته است. اگان نشانیش یا چیز دیگه ما خبر نیم. زیارت، زیارت می‌کرد، قبول کنه زیارت های شده دیگه. جایش هم خالی، خیلی خوش تیر میشه. وسط خیلی یخه، ده یخه که خیلی گرخه دیگه. ما دو نفری قدی عمران مهران چهار نفر، یک دونه چقایش بلده گرفته دیگه. خفیز بو دارم پیدل منه دیگه، پیدل نه که پیدل نه. هیچ قص خوب چیز سنگ صخره چیزن خبر. یعنی آو تصوز معلوم میده دیگر. خم یک دفعه چیز کو، اما آو رو بگر مرتضی، دست خونزن چک یک آو بر کو. آها، و تصفید منیش از دست که زیاد آو، اما تصوز معلوم میشه دیگه. ای ماشاءالله، خدا نیک درین زک آو بازی دره، چطور غرق نمیشه ها. یه قدری آو ر سیکو، آو بازیش سیکو. ای ماشاءالله، ماشاءالله. جان، آ نفس، او بنده دل، جگر گوشه مادر. خوش باد ما. جان. یخ نمایه و یخ نمی‌کنه. حوصله بچیم. اصلا ما خیلی ترسیدم، خیلی دیگه. از اول مقدار ترس خود دادم که دور جان چکن نشنه دیگه. میان دم گفته مردم که در قول دریای دیگه باز میترسم زیاد، خدای نخواسته کدام کار نشنه دیگه. باش که چه رقم میشه، در کلی میشه دیگه، سعی کنیم دیگه. مثلا خوب شد امشو که عمران خواه نرفت، نالم کد که بای خیر مور مابین کشتی سوار کو، خیر مور مابین کشتی سوار کو. ما کشتی خوش دارم. آبای، کشتی خوش دارم. کشتی خوش داره؟ یویش ورختاشته استچ. میده شد. بخوریم دیگه. اینا دیگه دوستا، شاو هر کسی اینجا مندنی شد، اونزو خیمه ها می‌گیره، خیمه هایش ارزانه، اونو دیگه هایش کسته قیمت، منی اتاق کسته دیگه. اینی هم از آبشار شی. واه، چی یک آبشاری. خوب شه، مردم ها عکس می‌گیره درو دیگه. واقعا جای عالیه دیگه. اینجا بلده چکر، بلده فیملی دیگه عالی جای. دیگه تمام گفت مو بامیان رفته، نمفهم رفته چیز کلا داره؟ کوی اژدر؟ خب، کوی اژدر گفت رفته. ما گفتم خب آزاد دوره دیگه برو، ما نرم، ما اشتی مندنیم. خب من دادم، خب خلاصه تا بلجان شی رساندم. اینا لمدم ده اینجی برفلن کسته ده پیش دان شی یا پیش چیم شی استایم دیگه. تمام خصوصیات شی انزی لالای جان پرسان مونم. اول نام تو چیست لالای؟ نام زمانه. زمانه؟ زمان لالای. نام تو بلده از ما بگی نه؟ ای از چیم شامه یا از دان شی؟ خب. چرا گریانه؟ ایرا علی زده، حضرت علی. خو، حضرت علی زده؟ چرا زده؟ از چیز خاطر زده؟ ای زیاد مردم می‌خورده خو. خو. ای باز این شیعه رفتیم دره جور. خو. آتش برده، این کلاکی تا زرد شده. خو. اونم شاخوشیه، اونم. خو، دو دانه شیخ شیخی شاخ اژدره؟ خو، دانه زیده جایا؟ دانه شو زیر خاک شده. زیر خاک شده؟ خو، خاک ما گنده دیگه. خو، ای آو شی بلده چیز خوبه؟ ای دا بخار جان، گوش بره. خو. دندان دردی. خو. دانه. خو. دندرو خیلی خوبه. خو، مثلا ما جان، این اینجا دیستم قدر دانش دمیره که بوشیم خوب منه؟ ها، خوب می‌کنه. ها؟ ها، بشی. ها، خوب نه. یا ازی خوردنی مسته یا نه؟ خوردنی نیه. خوردنی نیه؟ نه، قبل. خو، سیه. دیگه گپ گوش کن لالای. بسم الله الرحمن الرحیم. ای دیگه کم بزن بیا. ها، ای شور. خو، دیگه ای بلده چیز؟ دیگه هم تو خیلی خوبه، نه خودی. یو کس مهم جه، هم د خول ما میرزک د جر. خو، ده اونجا مره؟ ها، باز مهم جه، هم می‌کنی لباس میشی، تمام جو. خو. هم جه. مونین. خو، ایرا گفتی امام علی قد شمشیر زده نه؟ خو، ببر اینا در من نشان بدی که کجا است، چه رقم زده خو؟ آره. بچیم صبر کن نه. بسم الله الرحمن الرحیم. بشین اینجا، بشین، ما پس میم عمران. بشین اینجا، ما پس میم، بشین. پس میم، بشین. امزون چوال چنی؟ به چیز کاره؟ خو، امی چک گفتی ده؟ خو، دو انتظار، دو انتظار تو سره خو. خو، تا آخر را دیگه نه؟ امی جریم است، امی جریم افتیده نه؟ خو، اونجا دوم شه؟ خو، تا امو مناره چی است دیگه؟ امی قصرا کلان بوده دی. خو، جریم شه امی قدره؟ خو، خو. اینجا مردم زیاد ده زیارت هم میه نه؟ امو زیارت سوز بلده چیزه؟ نماز خوانده؟ خو، امام علی اونجا نماز خوانده؟ نماز خوانده، باز از او خاطر اینجا میخ کردن جوخور شی. خو، کدام منه بریم؟ خو. خو، یو خوشه. خو. خو. باش ما از این طرف بایم. بسم الله. خو، یو خوش بوده ده. اسب خو، اسب اینجا بستک داره دیگه. خو از اینجی علف خورده، بس خود اونجی نماز خوانده. خو از او خاطر اینجی مردم زیاد به زیارت هم میه. خو. خو. خو، دیس خو ای رقمی کده جای چه؟ خو، صحیح. خو که فرار کنه باز امی دو لایر میگه، امی قد ازی ره. آره، آره، وقتی که زیده باز امو تو شده. آها. خو، صحیح. به جای میخ شم سی کنی؟ ای جای میخ شه؟ خو اینجی میخ مثلا چه رقم؟ خو، اینجی اسب ره میخ شده، ده اینجی زده. خو، صحیح. جای پای چی؟ جای پای اسب چی؟ خو، ای جای پای اسب. خو. آها، خو، صحیح. خو مردم که اینجی زیاد میه دیگه ای طرف. صحیح. خب دوستان عزیز، دیگه خیلی خطرناک جایه. او طرف شی کسته کلان پره، به او خاطر ما کسته چپلکا خو لوچ کدم و بعد گفتم برو جان نلخشه پایم. نیلغان ده بغل مه دیگه، اینی لالا هم قد از مو استه دیگه، نشو میده بلده از مو که چه رقم استه، چه رقم نیه. ای کسته اینجی پیدا شده، خود امزی بامیانه دیگه چیزه. بله آقای جان، یک دفعه کم داره. دوستا، امزی اول شما سی کنین که شق که افتیده تا آخر، یعنی این رقم تا آخر شی، تا دوم شی کسته، یعنی این رقم شق افتیده، چگی است دیگه. خب بریم منالی زیارت، زیارت هم کنیم بخیره دیگه. از او بعد خب این دفعه زیارت چی بریم؟ زمان لاله، ای که مردم از اونجی میه مره نه، چیز خلا او نام شی؟ ای سلاخ سنگ. سلاخ سنگ. او از اونجی بر چیز کار میشی؟ د دل خو نیت کنه، از اونجی وقت تیر میشه. تیر میشه یا نه؟ های خاک به سر ما، ما اونجی باشم بونم چیز کار میشه؟ های خاک به سر، بور بیگر، مرتضی بیگر، نفر بند منده، بور بیگر. ما وقت چیز فایده ماییم، ای خاک به سر. بسم الله الرحمن الرحیم. بسم الله، تو بند منده، ای خاکی. ای بسم الله. اول اونجی باید بوری، از بعد اینجی باید. فرق نداره؟ ها. نمورم، تا نمورم، تو اوشت لالای باشه. بسم الله الرحمن الرحیم. خو، دی مینه. بسم الله الرحمن الرحیم. خو، قرآن مران نشته اینجی. خو، اینجی امام علی فدای شی منده نماز خوانده دیگه. مردم همینجی گرد گرد چیز کده؟ خو. خب، دوستای خوبم، عزیزای دل، امی رقم که شمو بیننده بودین، چیزایی که د شم نشان دادی، بعضیا میگه افسانه یه، بعضیا میگه نه، ای حقیقت داره. و امی یک چیزی که شمو د ویدیو دیدین، امی یک چیزی که هسته، مقصد خود امزی یک چیز که هسته د بهسود هم هسته. ما د بهسود رفته بودم، مقصد او خطا یوتیوبر نبودم دیگه که ویدیو می‌گرفتم. عین اینمی چیز د بهسود هم بود، اینمی اژدر بود، از چشمای شی اینمی رقم آو میمد دیگه، آو شور بود. بازم اوم که بود، امی تا چی، قدمگاه امام علی بود که امام علی امدد. اونموت یک چیز، اینموت یک افسانه که موشنیده یا یک حقیقت، اونمونجا هم اونموت بود، اینمینجا هم استه. خب نازنینا، اینمی رقم اوش کدین، اینالی موری دمونجی که از مابین سنگ خود تیر نه، نه؟ از مابین سلاخ سنگ. او مابین سلاخ سنگ تیر کنی، حاجت آدم برآورده میشه. انا نیت نه، مثلا که ما کس که مثلا بچه نکنم. خب. از دل دیگه نیت. خب. خو من نیت نم که شش لند کروزر بیده. خیر، مذاق نه. خو غم نه. باز سه دفعه تمام شه. خو اگه ما همونجا بمونم، بمونم چیز کار میشه؟ بند نمونم؟ یک زیارتگاه دیگه جور. یک زیارتگاه دیگه. خلاصه. خب دوستا، بند برد موریم ده اونجا هم دیگه. امی مینا باید زیارت کنیم. زیارت شنو. خب. این خاک کیه بچه؟ خاک نی، قرآن. یا، آیا خاک ده سر من. سوک بچیم زن خو. نه، کمک خاک شوردم. بخور، مزه‌دار. بخور خو. دوای بچیم خو. بسم الله. نه. آکو، آکو. خواهیم برم یک دفعه از اینجی تیر شنم. از کدام طرف شو باید بال شنم یا فرق نداره؟ نه، فرق نداره. فرق نداره. خب. رفت. هر سه دفعه مو تو چت رفت اومد، خلاص شد. خوب دوستا، یم شد بخیر. سه دفعه می خوب چوست چالاک، نه ده سنگ خوردم، نه بند مندم، نه دیگه شدم، نه دیگه. دیگه همی تا عالی عالی شد. خو لاله جانی، تشکر از اینکه مو نشو دادی خو. جور باشی دیگه. برو بلده خاکان چیز بگر خو. جور باش لاله جان، تشکر یک جهان. خداحافظ دیگه. خداحافظ. مکتب موری؟ صنف چندی؟ صنف پنجی؟ درس خو بخوانو خو، مکتب برو خو، درس خو بخوانو. هر قدر که درس بخوانی بلده از خود فایده خو. آفرین، آفرین. چرا؟ خداحافظ دیگه. بای بای.